بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اینو اسہ ہندنو پروگرام اسے نا آغاز ءِ کننگ اٹ۔ سمجھ اٹ بننگ اف کہ دا پروگرام نا آغاز ءِ ای ہراکہ کیو اور ہرا وڑ اٹ کیو۔ دن کہ بلوچستان نا ہرا کہ نن تینا فن و ثقافت یا تینا بلوچستان نا کلچر نا فروغ تروک آ ہرا بندغ آتے کہ نن خننہ، سسک سسک، یعنی تڑپائنگسہ اسٹ اسٹ ءِ ننے آن جتا مرسا ہننگ ٹی ءِ۔ لیکن بدقسمتی ٹی ننا بلوچستان اٹی ننا دنو ہچو ادارہ اس افک ہرا اوتا خیالداری ءِ کیک۔ ننا بلوچستان اٹی دنو ہچو بندغ اس افک ہرا کہ اوفتا توار ءِ ہرفیک۔ ننا بلوچستان اٹی دنو ہچو وزیر اس افک، دنو ہچو وکیل اس افک، دنو ہچو بیوروکریٹس اس افک ہرا کہ دا مجبور آ طبقہ ہراتیکہ کہ فنکار پارہ، دافتے کن توار ہرفیک۔ بدقسمتی ٹی کروڑ آ روپئی the time bank آتیٹ تخوک اریرک۔ ہمو پیسہ غاک ہمو بندغ آتے ملیرہ ہرا کہ صاحب ہستی ءُ، ہرا کہ ٹشن پشن کیرہ، جوانو استری و کاٹن والا پچ بینرہ۔ لیکن غریب، مجبور، بے بس، بے سہارا، لاچار آ فنکار آتے کن اسہ روپئی اس ہم مفک۔ چاہے او مالی معاونت مرے، چاہے او گرانٹ اسے نا شکل اٹ مرے، چاہے او کمکاری اسے نا شکل اٹ مرے، لیکن ننا فنکار آتے کہ، حقیقی آ فنکار آتے کن، بے وس مجبور آ فنکار آتے کن گورنمنٹ تون پیسہ افک۔ دا اسہ حقیقت ہیت اسے۔ تماشہ نا زی آ تماشہ خلیرہ، دعویٰ نا زی آ دعویٰ کیرہ۔ ہر بندغ بھلو بھلو ہیت کیک، ای فنکار آتے خدمت کننگ اٹ، فنکار آتا فلاح بہبود ءِ کننگ اٹ، فنکار آتے کن دے و نن ءِ تینا اسٹ کرینٹ، لیکن دا کل دروغ ءُ۔ دافتیٹی ہچو حقیقت اس افک۔ اگر حقیقت مروسر تو مراد پارکوئی ایمان منہ سال مست سسک سسک کہ اسپتال اٹ کستویکہ۔ ہراکہ ننا فوک گلوکار جنگی خان سال 1.5 سال اراٹی تموک، اونا علاج کن انت مس؟ سسک سسک کہ بیچارہ فوت کرے۔ اینو ہندنو اسہ پین پن اس۔ یقیناً نم نن ہر بندغ دادے چاہکک۔ اقبال زاہد اینو ہم بیچارہ فوت کرے۔ حکومت انت کرے؟ اسہ وار اقبال زاہد نا اسہ داسہ نا دا درویشی آ لباس نا ٹی اسہ گانا اس ارے، 30، 35، 40 سیکنڈ نا اسہ، اسہ وار بابو کہ نمے نن داد بنفین۔ تو جی سنگت آک، بنگورے دا گانا ءِ اقبال زاہد نا، لیکن اینو دا بندغ ننا نیام اٹی افک۔ اللہ پاک دادے جنت فردوس ٹی اعلیٰ مقام عطا فرمائے۔ لیکن دن انگا تا کزیت کننگ یا دن انگا تا ہننگ دا حکومت بلوچستان یا حکومتی نمائندہ غاتا مون اسہ چپل اسے۔ لیکن چپل اٹی مریک دافتے انت؟ ہچ مفک دافتے، ہچ فرق تمپک دافتیا۔ چاہے دنو ہزاروں فنکار آک مریرک، ہزاروں فنکار آک کہر کارک، لیکن داتیا فرق تمپک۔ دن کہ دا تینکن اسہ گروپ اس، اسہ مخصوص ٹولہ اس جوڑ کرینو۔ ہمو گروپ، ہمو مخصوص آ ٹولہ اینو کہ ارے گرانٹ نا پیسہ غاتے کنیکک، اینو سرکار آن پیسہ غاتے کنیکک، انت اس ارے مچ کیرہ تینا جیب اٹ شارہ تے۔ غریب آ فنکار آک، مفلس آ فنکار آک، بے روزگار آ فنکار آک، ہراکہ بلوچستان نا حقیقی معنی اٹ کاریم کروک آ فنکار آتا حالت دا وڑ مریک۔ دا ننا فنکار آتا انجام ءِ۔ نن واہم پانہ کہ بلوچستان اٹ ننکہ جوان کاریم مننگ ءِ، بلوچستان اٹ ننکہ فلاح بہبود مننگ ءِ، ہچ مننگ افک۔ فنکار آتیکن چار ئنا ہم کاریم اس مننگ افک۔ اسہ وار ولدا ای فنکار آتے ہندا پاوہ، دن انگا فنکار آتے ای پاوہ، ہرا کہ اڑے پیسہ ہلنگ اٹ نو، دا 105، 110 بندغ اس اریر، او کل فنکار آتے سائیڈ آ تخاک، او کل نی یلہ کرک۔ گڑاس فنکار تینا پڈ ئنا خاطر کہ تینا ولویلا ءِ کننگ ءُ، شور ءِ کننگ ءُ، اوفتے ہم نی کل ءِ سائیڈ آ تخک۔ صرف دن انگا فنکار آک ہرا کہ مجبور، بے بس، بے سہارا غا فنکار آک، داک داسکان کہ وخت ارے تینا صف ءِ جوڑ کبو، نہ تو پگہ نما ہم حالت ہندن آ مریکک۔ ہندا وڑ مرورے، فارم نا زی آ فارم پر کننگوئے، نم کہ نمے آسرہ تننگوئے، دا وار نا کمیٹی توریکک، دا وار نم کہ ارے نما پن شاغنگک، بروکا وار نمے چیک ملک، ہچ کس دو بفکک، ہچ ملپک نمے۔ نہ تو ہمو گروپ ءِ، ہمو بندغ آکو، ہموفتے پیسہ ملنگسا کائک، نمے ہچ دو بفکک۔ بہتر دادے کہ تینا صف ءِ جوڑ کبو، تینا صف اٹ کل اسہ جاگہ ببو سلبو۔ ولدا ہبو ہرا کہ دا مون نا صف اٹ سلوکا بندغ آتے نم امر شوٹ خلیرے تینا مون آ کشیرے۔ بہتر ہندادے جوانی اٹ سوچن۔ نن بایدے اخس کہ دا فنکار ننا برادری اریرہ، دا بایدے کل اسہ پلیٹ فارم آ جمع مریرہ۔ دا تینا فلاح بہبود کن، حق و حقوق نا ہلنگ کن دا کہ ارے میدان آ بریرہ۔ نئے عدالت کس ئنا کاریم اٹ بریکک، نئے کلچر ڈپارٹمنٹ بریکک، نئے پی این سی اے بریکک، نئے پین دنو ادارہ اس اریک کہ مرضی ٹی نمے نما حق آتے ایتے۔ اور داڑے فنکار آتے کن خدمتگار و اسٹ اس ہم خنتوٹ۔ ہر کس ءِ خناٹک اسہ لالچ نا بنیاد اسے کاریم کننگ ءِ خناٹک۔ ہر کس بریک تنظیم اس جوڑ کیکک، تینا مچٹ اس بڑا چڑھاؤ کیکک، پین کس ہچ کاریم کپکک۔ لیکن بدقسمتی ٹی اسہ وار ولدا خاص کر براہوئی، بلوچی یا پشتو زبان ہراکہ ننا زبان سمجھنگ اٹ نہ، اوفتیان گزارش ءِ کہ ببو اسہ لین ءِ سلبو، تینا حق و حقوق نا ہیت و گپ آتے کبو۔ انشاءاللہ عزیز زندگی و صحت مس اسہ پین ہندن اصلاحی پروگرام اسے نما خدمت اٹ اتون برون، ہمو ٹائم اسکان اجازت ایترے۔ اللہ حافظ۔